ٿوري ليٽ ڪري ڀائو چانهه آڻي آ نه. اڙي هي منو جا ڀاڳ آهن ته وري سڙين ٿو. چانهه آئي آ ته بسم الله ڪري پي کڻيس. چانهه آئي آ تنهنجي لاء ٿوري گهرائي ام. هاڻي انو ڪيڪ کارائيندين نه. ٿڌو ڪيڪ پي چپ ڪري چانهه هڪڙي شڪر ڪر چانهه پياري مائين. يار انو هر ماء کي ڪيڪ چئو کڻي چئي نه ڪيڪ کائون. ڪيڪ آڻي ٿو آڻي پهريان چانهه پي پوء ڪيڪ اچي ٿو. چانهه کان پوء ڪيڪ. ها. عيد کان پوء ڪپڙا ڪهڙي ڪم جا. ڪهڙي ڪم. پيئون پوء وري ڪيڪ گهرائيندين وڏي ڳالهه آ يار. مرڻ کان پوء ڪفن ڪهڙي ڪم جو. مربو آ ته ڪفن پائبو آ نه. ائين پائبو آ. معنيٰ ڪيڪ نه کارائيندين. بابا ڪيڪ اچي ٿو تون چانهه پي نه. خالي چانهه پيئڻ به زهر کان گهٽ ناهي. ائين سمجهه ڄڻ زهر ٿو پيان پيو. اڄ مان شيطان کي ياد به ڪونه ڪيو اڄ شيطان منهن ۾ پيو آ. چانهه به حرام ٿي وئي. جيئن چانهه ۾ مک پئجي ويندي آ نه اڇلي ڇڏبي آ. ائين سمجهه اسان پيٽ ۾ اڇلي ڇڏيسين. ڪيترا ڀيرا توکي چيو هوندم ته نيراني آهينو نه ڏسندو ڪر. نيراني ٿو آهينو ڏسين تڏهن ته شيطان منهن ۾ اٿئي. هر ماڻهو پنهنجي پاڻ کي ايمان وارو ٿو سمجهي پر وڏي ۾ وڏو اهو ئي پاڻ بي ايمان آ. چئين صحيح ٿو، مان به ٿو ائين ئي سمجهان. ڇا ٿو سمجهين وري؟ بس جيڪو سمجهڻو هو ته سمجهي ويس نه، توکي ڇا ٻڌايان بيمان. بيماني ڪري ڪري ٿلهو ٿي ويو آهين بيماني ۾. اڙي اسان حق ۾ کائي کائي ٿلها ٿي پيا آهيون، تو وانگي نه ساڙ ۾ سڙي سڙي هيئن ٿي ويو آهين تيلي. اڙي جي اسان تيلي آهيون، تو جهڙي پلال ويڙهين کي به ساڙي ڇڏينداسين هڪڙي جهٽڪي سان. اڙي پلال کي تون ساڙيندين، پلال چيلهه تي کڻ ته چيلهه نه ڀڄي پوي. اڙي ائين تنهنجي دعا کپي، اسان به ڪنڌارون. ها سائين ڪنڌار ته ڏس. اڙي ڏي حال وال. اهو ڊانبر جو دٻو ڪٿي آ؟ اڙي ڊانبر جو دٻو؟ ڪهڙو ڊانبر جو دٻو؟ ڪهڙي جي ٿو ڳالهه ڪرين؟ اڙي دل ٿي چوي ته هن جي باهيون تو مان ڪڍان، ٻه ٽي ٿڦون واهي ڪڍائين، جو اندر جي باهه جيڪي آ نه ٺري پئي، ڪو برف وانگي ئي ڄمي وڃي. اڙي توکي آخر اها باهه ڏئي ڪير ويو آ جو ايترو سڙيو پيو هين؟ اڙي اهو ڌنو، ڌنو، تارو ڌنو. اڙي اهو ماسات تنهنجو يا منهنجو؟ منهنجو ڪتو هجي هان ته پوء تنهنجي ڪاوڙ ٺهي پئي سگهي. اڙي انهي آخر ڪئي ڇا جو ائين تئي وانگر تتو پيو هين؟ خبر ته پئي نه ڇا ڪيو اٿس؟ اڙي هن اهي ڪم ڪيا آهن جو منهنجي اندر جون باهيون ٿڌيون ٿين ئي ڪونه ٿيون. ٻڌاء نه کڻي ڀونڪ نه، ڇا ٿو چوڻ چاهين؟ ڇا ڪيو هن توکي؟ پڇ ته سهي نه هن مون سان ڇا ڇا نه ڪئي آ. اڙي ٻڌائيندين ته خبر پوندي نه، مون کي ڪهڙي خبر جو هن توکي ڇا ڪيو آ. ٻڌاء نه کڻي ڦاٽ نه ڦاٽوڙا. اڙي هن هٿ ۾ آيل شڪار وڃائي ڇڏيو. اڙي جنهن ڏينهن کان ان نڀاڳي سان گڏيا آهون ۽ شڪار تي نڪرندا آهون نه ته اهو ئي ڪم ٿيندو. انهي ڏينهن اسان کي به الله بچايو الله جو بچي تو وٽ پڳو هان. چريا ان ڏينهن هڪڙي پوڙهي سان ڦر پيو ڪري. هن وٽ ڪو پسٽول هو ور ۾ لڳل، خبر نه پيس اوچتو کڻي پويان جهليائين. پوء هاڻي ساهه بچائي ٻانهون ٻڌي پيرن تي ڪري پيومانس، مان ڪريومانس، هو نڀاڳو ڪريس پيو آ توهارو ماسات. هن کي چيلهه ۾ چڪ پيل هئي. اڙي هن کي چڪ ڪونه پيل هئي، نڀاڳي کي ڪراچي مان آيو آ ڪو پيٽ ۾ سور اٿس اسان کي مارڻ لاء، تڏهن ڪونه ٿو جهڪي هيٺ. اڙي ان جو اسان ڪهڙو ڏوهه ڪيو هوسين جو اسان کي مارائڻ جي پويان پيل آ. اڙي هن ڏينهن شڪار هٿ ۾ هو جيڪو ناهي وڏيرو. اهو جيڪو وڏيرو وريام. ها هن جو ڪمدار اچي ويو هٿ ۾ منهنجي. ها پوء؟ شڪار مان چيو ڌنو اچ پڪڙيس، پڪتوسين، پڪڙي ڪمدار کي وڻ سان ٻڌوسين. وري خبر ٿي ٻڌل شڪار. شل الله جي. ها هتي رک. پوء ٻڌ وري منهنجي کيسي ۾ پئي پاڪي. ڪڍي دل چئي پئي ته هڪڙو پاسو برون جو ڪٽيان ٻيو وري پاسو مڇ جو. پوء ڪٽيائين ته؟ اڳتي ته ٻڌ نه. ٻڌاء نه بابا. پوء وري مان چيو مٿو به ڪوڙيانس. ڪوڙيائين ته؟ نه ڪٿي وري. ڪم وري ڌنو کي وري جيڪو آ سو ورغلائين نه. ڌنو کي وري ڪيئن ورغلائين؟ ڇا جي ڪري ورغلائين؟ ڌنو اسان جو ڪهڙو دشمن آ، تنهنجو سڳو ماسات آ. ڪمدار چيس ته ڀاء تو جيڪي تواري مڱ آ نه هن انو کي ڏئي ڇڏي آ. پوء ڇا ٿيو؟ پوء ڇا، پوء ڌنو بگڙي پيو. انهي کان پوء؟ پوء ڇا، ڪمدار کي ڇڏائي وتئين، مون سان وڙهي پيو. معنيٰ ڪمدار ائين هٿن مان هليو ويو؟ ڪمدار سان گڏجي وڏيري وٽ ويو اٿئي. وڏيري وريام ڏي ويو آ؟ ها، هاڻي تڏهن چوانء ٿو، خيال ڪجانء، هيئن نه اسان کي مارائي وجهي. اڙي اڃ هنن ۾ دم ئي ڪونهي ڪو، تون رڳو مڙس ماڻهو ٿي ويهه، باقي هن مڇن کي وٽ. اڙي مان چوان ٿو ته هٿ چڙهي ڪيڏي مهل ته هن کي ڌوئونس چڱي طرح. ائين ڌوئينداسونس جيئن ڪپڙا ڌوٻي ڌوئيندا آهن، ائين ڌوئينداسونس. ها ائين ڌوئينداسين. دعا ڪر رک چڙهي. اها جيڪي سڄي ڪاراڻ ٿڦي پئي ائين سڄي لاهينداسينس ڌوئي ڪري. هونء ڪونه وينجهارينداسونس مائٽ جو اسان ڌوئينداسونس. بس جي اهڙي ته حالت لڳي پئي آهي، ڪارو جهڙو اندران تهڙو ٻاهران. اڙي پوء تنهنجو ماسات آ وڃي ڌورائيس نه. پوء گڏجي ڌوئينداسين. انهيء ڪم لاء ته چئه ويڙهائين اسان کي جيئن مان توسان گڏجي هن کي ڌوئان. اڙي وري ساٿ ڇڏيندو. انو مذاق ٿو ڪيان، توسان سر لڳي هن ڪتي کي ڇڏبو؟ تنهنجو ڳائي وڄائي پلاند ڪبو، ڳائي وڄائي، ڍول ڌماڪن سان. اڙي تون اهو ڪارو ڊٻو ڊانبر وارو منهنجي حوالي ڪر، پوء ڏسيس ته ڪيئن ٿو سينو چيريانس. اڙي اسان تنهنجي حوالي ڪيوس، هيء ڊانبر کي چڱي طرح ڌوئي ڪري ائين صفا اڇو ڪريس. اڙي پوء سڀاڻي ميار نه ڏجان ته منهنجي ماسات کي ماري وڌوئي. اڙي ههڙي ماسات کان ۽ اهڙي ڀاء کان کٽ واندي چڱي. اتي رکيس نه، هاڻي ڪين ڪم جي ڳالهه. Subscribe to my channel. And also press this bell icon.